نیچے دمک پیدار کے محلوک بستو یکمی کرنا ہم بنوکی آسراتیاں چے زبھار دم کا ٹرمپی ساپی ہاپ نگواہی نئے لین او دگے آسراتی ہستی کیچے دمک پیدرا کا محلوک جنجلانی آم آچان بستو یکمی کرنا ہم پیدرا کے محلوک ٹرمپی ساپی آپا تلوسگا ہاں دم کا نان لین ہستے دم کے مردمہ بلوچستان سروزی ڈاکٹر عبدالمالک بلوچا چا لوٹ کو تہ کے یونین کونسل پیدرا کے سرا دلوش بدینت मन मन जानता क्या नहीं था मैं लेन में ना नहीं मनमानी छलगाई था ओ लेन में भी अमी का पचना के पिदार के मर्दों बिल देगा ना एक आप ईशा नहीं आकर दिया तक सही है भले दुमी का पिशिं के ईशा मीटर रीडिंग ही करने का नहीं एच मीटर रीडिंग करने का नहीं वो हदी के समय मीटर रीडिंग ना करने गुड़ा मैं कुजा से बिल भी दिया और दुमी मस्तेरे मसले ऐसीं के अब तक तो का सिर्फ यक रुचि मेखरा लेन भी बाकी वो एच लेन ही नहीं اگر یک مردم یہ یک بلد پی یک یہ ایسی ہے آئیے بیل یک قط پی داکیں ہی کو جن سا پی ہمیں یک مسئلہ مخلوق ہمیں وستہ بھی تی بیلنا آدھا نہ خواہی ریڈنگ بے آئیں بکھنا بلکل درستہ تی بیلنا دے ہوں کہ مارا آپ ہے سہولت اچھنے سے آپ ہے میں جنی آدم رہاں آپ ہاں کھانا اس طرح نیم گھنٹ ہے رہا ہے رہاں آپ ہاں پر کنے کھا رہاں لوگوں ہوتی ٹلنا ہے یا تو ایشان اچھوں کو تھا یک مردمی ہوتی دیکھے ہم سائے گے کہ رہا موٹر ریپیٹ کو تھا وات پیپ لائن کو تھا بڑھتا ہوتی لوگا سر کو تھا آو لین نیستی آپ چون بیتی پدا آما جنی آدم اس طرح گپ کہتے یا یک کس یا قریب والے آپ دنتے یا آپ ست کلتا یک ٹپی آپ گیتی آپ ست کلتا گریبی مردو پر کود نہ کن روز مر میں سر آپ مسئلہ ساک باز ہاں گرانے انجیڑے ہاں میں ماتا ہوں گوارا کچھا کچھا اندھے سرا گا کچھا کچھا رہا ہوں آپ نہیں آ رہا گا سکھ زلیل بس جگا میں اس نے چی آرے سسٹو میں کہ آرے سرا آپ کہا رہا آرے سرا ایچ گنجائش ہوا آج گریبی مردم آنا ہوں نہیں نبی تو ہوا میں آئیتا کہ میں دا وارٹر سپلائی ساری ڈاکٹر صاحب آٹ کا جلہ جتا گوتا ہو دا کپا جتا گئے ٹیٹا بوتا باری چھے وجہ چھے گوتا نہ داتا گئے دین بے بندی بھی شر رہے میں برزا آپ بھی بچتے ہیں اگر وارٹر سپلائی بجاؤں دوستہ شاتے رہے ہیں پیدرہ کینچوں مادر نہیں پیدرہ کا کسانی چھے بہو رہے بجاں بھی مارا شریف سر آپ دا